مرحبا۔ بعض جگہ پر قبرستان ہوتا ہے یا کوئی درخت ہوتا ہے یا کوئی ایسی جگہ ہوتی ہے، کوئی گھاٹی ایسی ہوتی ہے کہ لوگ وہاں پر رہائش پذیر ہو جاتے ہیں، درخت کاٹ کر مکان بنا لیتے ہیں، یا کوئی قبرستان کی جگہ ہوتی ہے، ان کو پتہ نہیں ہوتا یا جان بوجھ کر اس قبر کے اوپر مکان بنا لیتے ہیں، تو وہاں پر جنات کا گھر ہوتا ہے، جنات کا بسیرا ہوتا ہے، جس کی وجہ سے وہ ان کو تنگ کرنا شروع کر دیتے ہیں۔ یہ مسلمان بھی ہو سکتے ہیں، غیر مسلم بھی ہو سکتے ہیں، یہ دونوں میں سے کوئی بھی ہو سکتے ہیں، جو کہ وہ آپ کو پریشان کرنے کے لیے نہیں آئے، آپ نے ان کی جگہ پر قبضہ کیا، وہ وہاں پر پہلے سے رہائش پذیر تھے، اس لیے وہ آپ کو تنگ بھی کر سکتے ہیں، یا اگر وہ مسلمان ہوں گے تو آپ کے ساتھ سکون کے ساتھ رہ بھی سکتے ہیں، لیکن آپ کو کچھ کچھ علامات ان کی نظر آنا شروع ہو جائیں گی۔ یہ دراصل ایسے ہوتا ہے کہ جب کوئی مکان یا رہائش کی جاتی ہے تو وہاں سے پہلے بھی موجود ہو سکتے ہیں، یا اس مکان کے اندر وہ کچھ دیر کے لیے فارغ رہا ہو، ویران رہا ہو، تو وہاں پر پھر بھی جنات بسیرا کر سکتے ہیں، یا ایسے ہے کہ رہائش پذیر ہے، مالک ہی اس کے اندر رہتا ہے، لیکن کسی نے ان کے اوپر مسلط کر دیے ہیں، یہ ایسے بھی ہو سکتا ہے، یہ ایسے بھی جناتی گھر بن جاتا ہے۔ ان کے اندر علامات کیا ہوتی ہیں کہ ان افراد کو جو اس گھر کے اندر رہتے ہیں، جو جناتی گھر ہے، ان کو اکثر سر درد رہتا ہے، اور ان کو بعض دفعہ اپنے کپڑوں پر، مکان کے صحن میں، مکان کی دیواروں پر خون کے چھینٹے، خون کے قطرے جو ہوتے ہیں وہ پڑے ہوئے محسوس ہوتے ہیں، پانی کے قطرے بھی ہو سکتے ہیں، وہ بھی اسی طرح کبھی کپڑوں پر محسوس ہوں گے، اور کبھی صحن میں ہوں گے، کبھی دیواروں پر ہوں گے، اور ایسے ہی ایک اور بھی اس کی نشانی ہوتی ہے، وہ یہ کہ بعض دفعہ آپ کو ایسے محسوس ہوگا تو کوئی آپ کے گھر میں سگریٹ پی رہا ہے لیکن آپ کو نظر نہیں آئے گا۔ ایسے بھی ہوگا کہ اچانک آپ کو خوشبو آنا شروع ہو جائے گی، انتہائی زبردست قسم کی خوشبو ہوگی۔ اگر وہ شیطانی جنات ہیں، غیر مسلم ہیں، تو آپ کو انتہائی گندی بدبو آنا شروع ہو جائے گی۔ میرے پاس ایک مریض آیا تھا، وہ بتاتے تھے کہ ہمارے گھر کے اندر یہ صورتحال ہے کہ ہم اس گھر کے اندر رہ نہیں سکتے، اتنی بدبو آتی ہے کہ ہمیں آوازار کر دیتی ہے، ہمیں کھانا کھانا مشکل ہو جاتا ہے، اتنی سمیل، اتنی بدبو ہمارے گھر سے ہوتی ہے۔ تو الحمدللہ ان کا علاج کیا گیا، اور کافی لمبا عرصہ علاج کرنا پڑا، چونکہ وہ جو جنات تھے وہ جادوگر جنات تھے، وہ بذات خود آگے سے دفاع کرتے تھے، ڈیفینڈر بنتے تھے، اس لیے ان کے اوپر بہت زیادہ محنت کرنی پڑی، لیکن الحمدللہ اللہ نے مہربانی فرما دی، وہ آپ بہت ہی سکون سے رہتے ہیں، کبھی بھی ان کو کوئی بدبو وغیرہ محسوس نہیں ہوتی۔ دوستو، اگر اس قسم کی آپ کو علامات ہیں تو آپ کے گھر کے اندر جنات رہتے ہیں، جنات کا بسیرا ہے، یا وہ آپ کے گھر بنانے کے بعد آپ کے گھر میں رہائش پذیر ہو گئے ہیں، یا وہ پہلے رہتے تھے تو آپ نے ان کے جگہ پر قبضہ کر کے وہاں پر مکان بنایا ہے، جس کا آپ کو پتہ تھا یا نہیں پتہ تھا، یہ علیحدہ بات ہے، لیکن آپ کو اس کا تدارک کرنا چاہیے، علاج کرنا چاہیے۔ یہ روایات سے بھی منقول ہے کہ حضرت ابن مسعود رضی اللہ تعالی عنہ کی جو بیوی تھی، ان کا اکثر سر درد رہتا تھا۔ وہ ایک دن ایک یہودی کے پاس گئی، اس نے دم کیا تو ان کے سر کو آرام آ گیا، اور بالکل ایسے محسوس ہونے لگا جیسے کبھی اس کا سر درد ہوا ہی نہیں۔ تو انہوں نے اپنے خاوند سے، اپنے میاں سے اس کا ذکر کیا، یا انہوں نے خود پوچھ لیا کہ آپ کہاں گئی تھی، تو انہوں نے بتایا کہ میں فلاں یہودی کے پاس گئی تھی، میں نے دم کروایا، میرا سر درد بہت رہتا تھا، تو مجھے اسی وقت آرام آ گیا۔ دوستو، وہ بہت ہی ناراض ہوئے، کیونکہ وہ نبی صلی اللہ علیہ وسلم کے بہت ہی قریب تھے، اور ان کی تربیت نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کی نگرانی میں ہوئی تھی، نبی صلی اللہ علیہ وسلم کی محنت تھی ان کے اوپر۔ تو انہوں نے کہا کہ یہ جو شیطان ہوتے ہیں، جنات ہوتے ہیں، شیطانی جنات ہوتے ہیں، انسان کا سر پکڑ لیتے ہیں، دماغ پکڑ لیتے ہیں، جس کی وجہ سے اس کا سر درد ہونا شروع ہو جاتا ہے، اور جب وہ یہودی آپ کے دم کرتا ہے، یا کوئی آپ کے اوپر دم کرتا ہے، منتر پڑتا ہے، تو وہ شیطان خوش ہوتا ہے اور چھوڑ کر دور ہو جاتا ہے، آپ کو سکون ہو جاتا ہے۔ اس لیے یہ ٹھیک نہیں ہے، کیونکہ وہ غلط منتر پڑتا ہے آپ کے اوپر، غلط
ایک اور ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ سے روایت ہے کہ انہوں نے روایت کی ہے کہ نبی صلی اللہ علیہ وسلم ایک رات ہمیں مل نہیں رہے تھے. ہم نے کہا کہ شاید نعوذ باللہ کسی نے ان کو قتل کر دیا یا کسی نے اغوا کر لیا. ساری رات ہم بڑے بے سکون رہے, بے چین رہے, ان کو ڈھونڈتے رہے, نبی صلی اللہ علیہ وسلم نہیں ملے. تو جب صبح ہوئی تو نبی صلی اللہ علیہ وسلم غار حرا کی طرف سے آ رہے تھے, تو لوگ بھاگ کر ان کو لپ گئے اور کہنے لگے کہ یا رسول اللہ آپ کہاں تشریف لے گئے تھے, ہم تو بہت پریشان ہو گئے تھے کہ خدا نہ خاصا آپ کو کسی نے اغوا نہ کر دیا ہو یا کوئی اور مسئلہ نہ بن گیا ہو. تو نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ مجھے جنات ملے تھے, میں ان کے ساتھ چلا گیا تھا اور ان کو قرآن کی تعلیم دی, اور ہمیں وہ نبی صلی اللہ علیہ وسلم اپنے ساتھ لے گئے اور وہ جگہ دکھائی, وہ جو جناتی گھر تھا, یعنی جنات جہاں پر رہائش پذیر تھے وہاں پر رہتے تھے. اس سے یہ ہمیں ثابت ہوتا ہے کہ غیر مسلم جنات بھی ہوتے ہیں اور مسلمان جنات بھی ہوتے ہیں, اور مختلف جگہوں پر ان کا بسیرا بھی ہوتا ہے, جناتی گھر ہوتے ہیں. لیکن جو مسلمان جنات ہوتے ہیں وہ کسی کو تنگ نہیں کرتے, غیر مسلم جو ہوتے ہیں وہ بہت زیادہ تنگ کرتے ہیں. اس کے تدارک کے لیے آپ نے کرنا ہے کہ 7 پتے یا 14 پتے یا 28 پتے بیری کے لے لیں, اور ایک جگ پانی کا لے لیں جو آپ استعمال کر سکتے ہیں, پی سکتے ہیں, نہا سکتے ہیں. اس کے اندر انہوں بیری کے پتوں کو تھوڑا سا دھو کر ڈال لیں, اور اس کے اوپر آپ نے اول آخر کچھ نہیں پڑھنا ہے, سورۃ الفاتحہ آپ نے پڑھنی ہے, سورۃ البقرہ کی پہلی آیات آپ نے پڑھنی ہے, آیت الکرسی آپ نے پڑھنی ہے, آمن الرسول سورۃ بقرہ کی آخری آیات پڑھنی ہے, سورۃ المؤمنون کی آخری آیات پڑھنی ہے, سورہ فلق اور سورۃ الناس پڑھنی ہے, اور آخر میں آپ نے پھر درود پڑھنا ہے. اور یہ آپ نے 5 دفعہ ساری چیزیں پڑھنی ہیں. آپ کسی حافظ صاحب کو کہہ لیں, وہ آپ کو دم کر کے سنا دے گا. اگر آپ خود تلفظ اور ادائیگی آپ کی ٹھیک ہے تو آپ خود کر لیں, نہیں تو میں آپ کو تلاوت کر کے دیتا ہوں, یہ میری تلاوت آپ سن لیا کریں, اور آپ انشاءاللہ تلاوت سننے کے بعد اس کے اوپر آپ نے سکھا لینا ہے. اس سے آپ نے نہانا بھی ہے, اور اس کو آپ نے اپنے مکان کے اندر چھینٹے بھی مارنے ہیں. چھینٹے ایسے مارنے ہیں کہ پاؤں کے نیچے نہ آئے, دیواروں کے اوپر مارو کہ تھوڑی دیر کے بعد خشک ہو جائے. اور جب آپ نے نہانا ہے تو کسی ایسی محفوظ جگہ پہ نہائیں کہ وہ نالی کے اندر یا گٹر کے اندر پانی نہ جائے, تاکہ اس کی بے حرمتی نہ ہو. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون
والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وخلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وخلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وخلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله فقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا وأخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به
واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربنا لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربنا لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربنا لا يفلح الكافرون. وقل ربي اغفر وارحم وأنت خير الراحمين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفخه. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد